السلام علیکم، شرپداریں گوشداروکاں، زانت مراگش پروگرام، مہماندار کپوت بلوچ، سوجکار ثنا بلوچ۔ مروچی گوں من ساڑی انت ڈاکٹر زاہد دشتی ءَ وش اتک کناں۔ وشنام باتے۔ مروچی مئے موضوع ایں، مروچی مئے انٹرنیٹ ءِ بابت ءَ ما لہتے گپ جنگ لوٹاں، ڈاکٹر صاحب ءَ لہتے جست کنگ لوٹاں۔ ڈاکٹر صاحب، تو انٹرنیٹ ءِ یا سوشل میڈیا ءِ بابت ءَ تو چی گوشگ لوٹے؟ کپوت، تئی باز مہربانی کہ تو مارا زانت مراگش ءَ ہوار کت۔ انچو کہ شرپداریں اشکنوکاں، انٹرنیٹ مروچیگیں دور ءِ نوکتریں یک بلیسنگ نعمتے، قدرت ءِ نیمگا یا سائنس ءِ نیمگا۔ و اے تیوگیں دنیا ءَ انٹرنیٹ ءَ ہوار کتگ۔ و مروچی انٹرنیٹ ءِ وسیلہ ءَ مہلوک ءَ ہر وڑیں معلومات داری بہ بی یا انفارمیشن بہ بی یا دنیا ءَ گوں ایدگہ چیزاں چہ پائدہ چست کنت، تو انٹرنیٹ یک مستریں وسیلہ ای۔ تو ایشی ءَ چہ سرپد بی کہ انٹرنیٹ ءَ گلوبل ولیج یا دنیا یک گلوبل ولیج دیہاتے شکل ءَ دروشم ءَ ظاہر کتگ، مہلوک ہوار کتگاں یا جگہ کتگاں۔ تو انٹرنیٹ ءِ پائدگ سک باز ءَ مرچیگیں دور ءَ دیما شتگیں ملک ءَ کہ انٹرنیٹ کارمرز بوگا انت، تو آ وتی آہانی زندگی توکا باز آسودگی اتکا، آ زندگی ءَ باز پائدہ چست کنگا ہم۔ مروچیگیں ایجوکیشن بی، مروچیگیں سرپدی و زانت بی، درو انٹرنیٹ وسیلہ ایں۔ و انٹرنیٹ ءَ تئی بازیں چیزے ہستیں کہ تو آودا پائدہ چست کنے۔ انچو مئے چاگرد توکا بازیں نوجوان، بازیں ورنا بزنس ءِ حوالہ ءَ، وتی مارکیٹنگ، وتی چیزا مارکیٹنگ ءِ حوالہ، دنیا پیش دارگ ءِ حوالہ ءَ، اور دنیا گوں کنیکٹ بوگ، ہوار بوگ ءِ واسطہ انٹرنیٹ یک بلاہیں وسیلہ جوڑ بوتا و مہلوک ءَ ہوار و یکجاگہ کتا۔ جی سر، باز وش۔ سر، سوشل میڈیا ءِ ارزشت چی انت؟ یا انٹرنیٹ ءِ؟ جی، انچو کہ سوشل میڈیا انٹرنیٹ ءِ یک بہرے۔ سوشل میڈیا واٹس ایپ ءِ دروشما، فیس بک، ویب سائٹ، ٹویٹر و بازیں حوالہ۔ انچو کہ انسان چاگرد، بنی آدم چاگردی دلوتے گوشاں، تو اے بنیاد ءَ کہ بغیر سماج ءَ، بغیر معاشرہ نہ بی، انسان ءَ گوں ہواری ءَ وجہ۔ و مروچیگیں مردم درو ہوار آں، یک جاگہ آں۔ تئی اگاں سیاد وارث در ملک ءَ نشتہ، بلے تئی ہمے سوشل میڈیا ءِ وسیلہ گوں تو نزیک ایں، ہوار ایں، تو آئی ءَ گندگا ئے، ویڈیو ءِ دروشم ءَ اگاں تو آئی ءَ آڈیو کال کنے، ویڈیو کال کنے، تو ایشی ظاہر بی سوشل میڈیا مہلوک ہوار کتا۔ و دومی پائدہ اش کہ انچو کہ ایپ جوڑ بوتا، انچو کہ دیما روگا ایں انٹرنیٹ، سوشل میڈیا، تو آ ایپانی ذریعہ تو بازیں فائدے چست تو کنے، مطلب بینکنگ بہ بی، ای کامرس بہ بی، الیکٹرانک ذریعہ تو بزنس کنگا ئے، کامرس کنگا ئے، یا اے دگہ وتی زندگی کاراں آسودہ کنگ ءِ واسطہ، پرچہ کہ ساری ءِ زمانگ ءَ مینول شکل بوتا، مرچاں ڈیجیٹل دور، انٹرنیٹ ءِ دور ءَ مردم کارمرز کنگا ایں، وتی زندگی توکا آسودگی پیدا کنگا ایں، و ایشی ءَ چہ پائدہ سوشل میڈیا ءِ باز آں کہ ما چاگرد توکا فائدہ چست کنگا۔ جی سر، بالکل، باز وش۔ سر، انٹرنیٹ و سوشل میڈیا توکا ما بلوچی زبان ءِ لبزانک ءِ دود و ربیدگ چی دیمروی چی کنت یا چی کرد ادا کنت؟ باز جوان، اہمیں سوالے کہ زبان لبزانک بلوچی خاص کر ہمے واسطہ کہ بلوچ پدمنتگیں قومے، بلوچ ءَ وسیلہ نے، بلوچ ءَ طاقت نے، بلوچ ءَ ٹی وی چینل نیست، ریڈیو نیست، دگہ بازیں وسیلہ نے، تو اے یک بلیسنگ اے، یک سائنس ءِ برکت ءَ۔ تو ایشی ءَ چہ بلوچ، باز بلوچ جوانیں کار کنگا ایں، شریں ویب سائٹ جوڑ کتا، او کلانہ ایں زانتکاریں مردمانی گلگدار و انٹرویو کنگا ہاں، وتی میوزک زبان ءَ ریکارڈنگ کنگا ہاں، دنیا پیش دارگا ہاں، بازیں بتل و چاچ دیم برگا ہاں، چونکہ بلوچی ءِ لبزانک، کوہنیں لبزانک سینگا ایں، بلوچ ءِ کہ سینگا ایں، در سینہ دیما اتکا۔ تو اے یک وسیلہ اے کہ مروچی بلوچ یک دمگے ءَ جہمنند نہ ایں، بلوچ دنیا ءِ کونا کونا جہمنند ایں۔ تو لازم آہانی یکے دومی ءِ روگ ءِ وسیلہ ہمے نیٹ، انٹرنیٹ ءِ وسیلہ ایں۔ و مروچی ہرچکی زمانگ ءَ موبائل ہستیں۔ تو بازیں انچیں ورنا ہستاں کہ وتی مواداں یا وتی ٹیکسٹاں بلوچی زبان ءِ سرا بباں یا لبزانک ءِ بباں یا دود ربیدگ ءِ بباں، تو کوہنیں نثر بی، کوہنیں شاعری بی یا اے دگہ صنف و تہر بباں، تو آہاں رکیزگ و پہازگ ءِ واسطہ دیما برگا ایں۔ و ایشی ہمراہی ءَ بلوچ دودمان ءِ کلچر ءِ ہما کہ انسٹرومنٹ آں، ہما چیز آں، آ ہم دنیا پیش دارگا ایں میزو ءِ دروشم ءَ۔ تو ایشی چی ظاہر بی کہ انٹرنیٹ و سوشل میڈیا بلوچی زبان باز دیما روتیں۔ اگاں ایشی سرا گوں جوانی ءَ کار کنگ بی، من سرپداں کہ بازیں انچیں ہستاں کہ آ زبان دوست ہستاں، راج دوست ہستاں، آئی وسیلہ انٹرنیٹ ءُ سوشل میڈیا جوان کارمرز کنگا۔ منی اے دگہ ورنا ہم ہمے دزبندی انت کہ اے وسیلہ چہ بایدیں کارمرز کنئے، وتی علاقہ ءِ توکا اگاں تو کماشے استیں یا بلوکے استیں کہ آئی ءَ داستان یاداں، شعر یاداں، چاچ و بتل یاداں، یا بلوچی کوہنیں زبان، پرچہ کہ مئے بلوچی زبان گیشتر دمگ ءَ، میتگاں ایں، کلگ و کوچگاں ایں، تو آہاں دیما آرگ، دنیا پیش دارگ ءِ واسطہ ای یک جوانتریں وسیلہ اے کہ بایدیں ما ایشی ءَ کارمرز بکنیں۔ ما ایشی ءَ فائدہ اے بی کہ مئے زبان، لبزانک دنیا سر بوت کن۔ مرچی فیس بک ءِ ذریعہ، مرچی ٹویٹر ءِ ذریعہ، مرچی واٹس ایپ ءِ ذریعہ تو وتی مواداں، چیزاں دنیا پیش داشت کنے، تو باید ہمیش انت کہ ایشی ءَ چہ کارمرز بی۔ و منی ہیالاں اے تئی جست اے واسطہ اہم ہے کہ اے بلوچی زبان لبزانک ءِ واسطہ اے کہ انٹرنیٹ ءُ سوشل میڈیا ءِ بلاہیں کردے است۔ جی سر، تو مارا گوشت کہ انٹرنیٹ ءِ فائدہ اشا، انٹرنیٹ ءُ سوشل میڈیا ءِ ارزشت چیا؟ انوکیں دورا انٹرنیٹ ءِ فائدہ ہمیش انت کہ آسانی پیداک کنت و سک باز فائدہ اے مردمانی واسطہ، آیانی واسطہ، مطلب ہر چیزا سہولت، ہر چیزا دیما انت۔ آئی انٹرنیٹ ءُ سوشل میڈیا ءِ فائدہ سک باز انت۔ نوں تو من ترا اے جست کنگ لوٹاں کہ سوشل میڈیا ءِ مطلب بدیں کارمرز چیا؟ بدیں مطلب کرد چی انت؟ دنیا ءِ توکا ہر چیز ءِ شری ہم استاں و بدی ہم استاں۔ لازم سوشل میڈیا ٹیکنالوجی یک ویب سائٹ ءِ والا بھی، نیٹ ءِ والا بھی، اور یہ بدی کارمرز اش انت کہ آئی توکا وشی استیں، تو زیادہ مردم چیزاں چارنت تو وتی وقت ءَ بیلنس کت نہ کناں، ٹائم ءَ منیج کت نہ کناں۔ تو زیادہ ہر چیز ءَ کہ کارمرز کنے لازم آئی ءِ نقص بوت کن۔ پدا چک و زہگ خاص کر موبائل ءَ گونا آئی ءِ اسکریننگ ءَ باز چارگا چہ آئی چماں چہ نقصان بوت کن۔ و ایشی ءَ چہ بلے عادت جوڑ بیت، تو کتابے نیمگا نہ روئے، تو وتی سیاد و وارثاں گپ و مجلس نہ کنے، تئی مہلوکی مہمانی لوگا کہ تو آئی ءَ سلام دعا نہ کنے، تو موبائل ءَ گوں چنے، ہوار ءَ گوں۔ تو ایشی ءَ سر بی کہ ہر چیزا کہ تو زیادہ کارمرز کنے آئی نقصان استاں۔ تو مروچی زمانگ ءَ مئے چاگرد توکا زیادہ بد اے واسطہ کارمرز بیت کہ مردم آئی ءِ فائدہ نہ زانگا و آئی ءَ جوان کارمرز کنگا نہ۔ تو ایشی ءَ سرپد بیت کہ بایدیں مردم ٹائم ءَ وتی منیج بکن۔ و ایشی ءِ شریں چیز استاں، دنیا ءِ ویب سائٹ استاں، دنیا ءِ لیکچر پروگرام استاں، تو آہاں گوشداشت کنے، وتی لوگ ءِ توکا نشتگے ہر زبان ءَ ہیل کت کنے، دنیا ءَ ترا گپت کنے، آئی معلومات کت کنے۔ تو ایشی ءِ چیز ہمیش بی کہ بایدیں چکانی سرا چیک اینڈ بیلنس بی، آئی ءِ گروداری بی، انچو وقت دیگ بی، تو آئی ءَ چارگ بی کہ آ چے کارمرز کنگا ایں، چے وڑا وتی وقت ءَ دیگا ایں۔ تو منی ہیالاں ایشی ءِ بدیں کارمرزاں چہ مردم محفوظ و رکھت کن۔ جی ڈاکٹر صاحب، باز باز وش، مہربانی تئی۔ گڈ سرا ڈاکٹر صاحب، من ترا جست کنگ لوٹاں کہ ایشی ءِ انٹرنیٹ ءُ سوشل میڈیا ءِ فائدہ ہم گوشتاں، آئی ءِ بدیں مطلب کرد گوشتاں کہ چیاں۔ نوں گڈ سرا تو چی گوشگ لوٹے، تئی جند ءِ خیالات چیاں انٹرنیٹ ءِ واسطہ، سوشل میڈیا ءِ واسطہ کہ آ شریں کرد ادا کنگا انت یا ادا کنگا نہ انت؟ تو چی گوشگ لوٹے گڈ سرا؟ مئے موضوع سر بلوچ سماج ءِ، ما بلوچ چاگرد ءِ حوالہ ءَ مراگش ءَ کنگا ایں۔ ما نہ گوشیں کہ ما واز و نصیحت کنگا ایں، ہرچی کہ ما سرپد بیں، باز چیزے بلکہ ما سرپد نہ زانیں۔ ما مھلوک ءَ اے دزبندی کنگ لوٹیں کہ بایدیں اے یک بلیسنگے، یک نعمتے قدرت ءِ نیمگا، سائنس ءِ نیمگا، تو بایدیں ما ایشی ءَ جوان کارمرز بکنیں، پہ وتی ایشی ءَ چہ فائدہ چست بکنیں، دنیا ءِ علم و زانگا چہ فائدہ چست بکنیں۔ و بلوچی زبان، لبزانک یا وتی دمگ بی، وتی علاقہ بی، آئی کلچر بی، آئی تاریخی ہند و جاگہ بباں، تو آہاں بایدیں ما ریکارڈ بکنیں، ویڈیو شکلا، پکچر یا عکس دروشما دنیا پیش بداریں، وتی چاگرد ءَ، وتی سماج ءَ شارٹ فلم، کسانیں فلم جوڑ بکنیں، تامر جوڑ بکنیں، و تاکہ مھلوک ءَ پیش بداتیں وتی حالات ءَ، وتی زندگی ءَ، وتی چاگرد ءَ، وتی بدی آں، وتی شری آں، وتی سماج ءَ دنیا پیش بداریں۔ مقصد گپ ایش انت کہ بایدیں ما ایشی ءِ جوانیں کارمرزیاں کارمرز بکنیں، جوانیں فائدہ بزوریں۔ جی سر، تئی باز باز منت واراں کہ تو مارا انٹرنیٹ ءِ بارہ ءَ مرچی مئے ٹاپک ہمے بوتا، انٹرنیٹ ءِ موضوع ءَ ما گپ کتا، آئی ءِ فائدہ ہم گوشتگاں، آئی ءِ نقصانات ہم گوشتگاں۔ چیا کہ انوں انٹرنیٹ، سوشل میڈیا ءِ دوریں، آ وانگ ءِ واستہ مئے ہم سک باز مارا ضرورت ایں و ہرچ کار ءِ واستہ انوں انٹرنیٹ دیما انت۔ و تئی باز باز لک لک منت واراں۔ و مہماندار کپوت بلوچ، سوجکار ثنا بلوچ ءَ موکل لوٹاں، اجازت کنگ شمارا لوٹاں۔ اللہ حافظ۔